ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلار، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتىغا خەيرلىك بولسۇن، ئىنشائاللا. يەنە بۇندىن كېلەچەك ۋاقتىڭلار ھەم خەيرلىك بولسۇن. ئالدىنقى تۈنۈگۈن 56-دەرس سۈرە ئارافتا، يەنى قۇرئان سۈرىلىرىنىڭكى نۇزۇل بولۇش تەرتىپى بويىچە سۈرە ئارافنى ئۆزئارا فېيسبۇك قۇرئان ھالقىسىدىكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دەرسىمىزدە بىرگە شۇنى ئۆزئارا ئۆگىنىپ ئۆتكەنتۇق. بۈگۈنكى دەرسىمىز 57-سۈرە سەجدە بولىدۇ، ئىنشائاللا. يەنى بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتاب ئەسلى مۇستافا ئىسلام ئوغلى خوجىمىزنىڭكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن ۋاقىپ ئەسىرىگە ئاساسەن تەرجىمە قىلغان. بىزنىڭ باتۇر قاراخانلى قېرىندىشىمىز، تەرجىمانىمىز. ئۇنىڭدىن كېيىن بۇ فېيسبۇكتا ئەندەر قاراخانلى دەپ ئۆتىدۇ. باشقا بىر قېرىندىشىمىز بۇ كىتابنىڭ مۇشۇنداق چىقىشىغا، روياپقا چىقىشىغا ياردەمدە بولغان. ئىنشائاللا، يەنە بۇ كىتابنى لازىم دەيدىغانلار بولسا، دۇنيانىڭ ھەر قانداق يېرىدىن پوچتا ھەققىنى بەرسەڭلار، بىز كىتابنى باستۇرۇپ، كۆپەيتىپ، رەسمىي نەشرىياتتا ئەمەستە، تەلىپىڭلار قانچىلىك بولسا، شۇنىڭغا قارىتا باستۇرۇپ، ھەققىنى ئۆتىسەڭلار، پوچتا ھەققىنى ئۆتىسەڭلار، بىز بۇنى ئېۋەتىپ بەرسەك، ئۆزۈڭلار كۆرسەڭلار، پايدىلانساڭلار، پىكىر تەلەپلىرىڭلار بولسا بەرسەڭلار بولىدۇ، قېرىنداشلار. بۈگۈن ھاۋا تۈنۈگۈن يانقىسى شۇ بىراز قار تامچىدى ئىستانبۇلدا. باشقا شەھەرلەردە قارلار يېغىپ كېتىپتۇ. ھەلەبتە قانداق بولاۋاتقاندۇ قېرىنداشلىرىمىز؟ كۆڭلىمىز، يۈرىكىمىز يانىدۇ. بىز بىر ئىش قىلالمايۋاتىمىز. كۆز ئۆڭىمىزدە، كۆز ئالدىمىزدا بىزنىڭ ۋەتەندىكى قېرىنداشلىرىمىز، بۇ يەردىكى قېرىنداشلىرىمىز ھەممىسى زۇلۇم، زۇلمەت ئىچىدە، ھەتتا زۇلۇمنىڭ، زالىمنىڭ قولى ئاشۇ يەرگىچە يېتىۋېلىگەنچۇ. شۇنداق بولسا، ئەمدى بىز، ئۇ زالىم ئاللاھنىڭ دۈشمىنى. يەنى مەيلى ئۇ مۇسۇلمان بولسۇن، مەيلى كاپىر بولسۇن، ئەگەر زۇلۇم قىلىدىكەن بىر ئىنسانغا، ئۇ ئاللاھنىڭكى مەن دۈشمىنى دېگەننى بىلدۈرىدۇ. شۇڭا بىز يەنە شۇ ئاللاھنىڭ كالامى بولغان قۇرئانى كەرىمدىكى سۈرىلەرنىڭ كىملىكىنى، سۈرىلەرنىڭ قىسقىچە مەزمۇنىنى ياخشى ئىگىلەپ، ئۇ سۈرىلەرگە بولغان تونۇشىمىزنى يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن، يەنى ئاراف دېگەن تونۇشۇش ئىكەنغۇ، تونۇشىمىزنى يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن بىز 57-سۈرە بولغان سەجدە سۈرىسىنى ھازىر سىلەر بىلەن بىرگە ئۆگىنىپ ئۆتىمىز، قېرىنداشلار. بۇ يەرگە يېزىپ قويىلى. يېڭى كىرگەن قېرىنداشلار ياكى تەقىب قىلغان قېرىنداشلار ئۈچۈن پايدىسى بولۇشى مۇمكىن بۇ يەرگە يېزىپ قويغاننىڭ. 57-، 57-سۈرە. سەجدە. سەجدە سۈرىسى. بۇ كىتابتا 266-بەتتە ئىكەن. PDF نۇسخىسى چۈشۈرگەن بولساڭلار، يەنى كۆرسەڭلار بولىدۇ. مەزمۇنمۇ بەك كۆپمۇ ئەمەس. شۇنداق بولسىمۇ، قىسقا بىر ۋاقىتنىڭ ئىچىدە ھەرقايسىڭلارنىڭكى دىققىتىنى بۇ يەرگە چېكىمەن. ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئى ئاللا، تىلىمىزنى راۋان قىلىپ بەرگىن. بىزنى قۇرئانغا، قۇرئاننى بىزگە ئېچىۋەتكىن. دېمەكچى بولغان گەپلىرىمىزنى توغرا دېيەلەيدىغان، ئاڭلايدىغان قېرىنداشلارنىمۇ توغرا ئاڭلاپ چۈشىنىدىغان بىر زېھىننى، بىر تىلنى بايان قىلىش نېمىسىنى بىزگە بەرگىن، ئى ئاللا. سەجدە تەسلىمىيەتنىڭ ئاستىغا ۋۇجۇد تىلى بىلەن قويۇلغان ئىمزا بولۇپ، بۇ كەلىمە 15-ئايەتتە تىلغا ئېلىنغان ۋە سۈرە بۇ كەلىمە بىلەن ئاتالغان. يەنى سەجدە دېگەن ۋاقتىمىزدا ئەمدى ھەممىمىز، مەسىلەن، مۇھەممەد ئەلى رەھمەتلىك چېمپىيونلۇق قازانغان چاغدا سەجدە قىلدى، مەسىلەن. ياكى بولمىسا ئاشۇنىڭغا ئوخشىغان باشقا ياكى ئادەتتىكى بىر قۇل. ھەممىمىز ئاللاھنىڭ ئالدىدا، ئاللاھنىڭ بەندىلىكىنى ئادا قىلىۋاتقان بىر بەندىسى. مەلۇم بىر ئىشتا مۇۋەپپەقىيەت قازاندۇق. بىز خۇشاللىقىمىزنى ئىپادىلەش، ئاللاغا بولغان شۈكرانىمىزنى نېمە قىلىش ئۈچۈن سەجدە قىلىمىز. مەسىلەن، ئون نەچچە يىل ۋەتەنگە بارالمىدۇق، باردۇق. شۇنىڭ بىلەن ۋەتەننىڭ تۇپرىقى ھەقىقەتەن بىزگە نىسبەتەن ئەزىز. ئانداق بولغاچقا، بىز ۋەتەننى قايتۇرۇپ كەلگەن بىزنى ئاللا سۇبھانەھۇ تائالاغا شۈكۈر ئېيتىش ئۈچۈن سەجدە قىلىمىز دېگەنگە ئوخشاش. بۇلارنىڭ ھەممىسى سەجدە، ئەمدى ناھايىتى چوڭ بىر ئىبادەتنىڭ بىر شەكلى ھېسابلىنىدۇ. سەجدە قىلغان چاغدا بىزنىڭ ئادەتتىكى چۈشەنچىمىزدە ئاللاھقا ئەڭ يېقىن ۋاقتىمىز سەجدىدىكى ۋاقتىمىز. شۇ چاغدا ئاللاھتىن تىلىسەك، تىلىكىمىزنى چوقۇم ئىجابەت قىلىپ بېرىدۇ دەيدىغان بىر كۆز قاراشلارمۇ بار. تىرمىزى، جامىئۇس سۇنەن قاتارلىق ھەدىس توپلاملىرىدا سۈرە بۇ ئىسىم بىلەن ئاتالغان. يەنە تىرمىزىدا جابىر بىن ئابدۇللاھتىن نەقىل قىلىنغان، پەيغەمبەر ئەلىف لام مىم تەنزىل ۋە تەبارەكەللەزى بىيەدىھىل مۇلكىنى ئوقۇماستىن ئۇخلىمايتتى رىۋايىتىدىن بۇ سۈرىنىڭ يەنە باشقا ئىسىملىرىنىڭ بارلىقىنى بىلگىلى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ رىۋايەت بۇ سۈرىنىڭ رەسۇلۇللاھ دەۋرىدە سەجدە ئىسمى بىلەن ئاتالمىغانلىقىنىمۇ بىلدۈرىدۇ. سۈرە مەككىدە نازىل بولغان بولۇپ، سۈرىدە مۇشرىكلارنىڭ ۋەھىيگە قارىتا ئېتىراز ۋە تۆھمەتلىرى ھەققىدە توختالغانلىقى نەزەردە تۇتۇلغاندا، سۈرىنىڭ مەككىدە نازىل بولغانلىقى ئېنىق. 13-ئايەتتە پەيغەمبەرلىكنىڭ 9-يىلىدا نازىل بولغان ساد سۈرىسىنىڭ 84، 85-ئايەتلىرىگە قارىتىلغان ئىمالار بار. بۇنىڭغا ئاساسلانغاندا، بۇ سۈرىنىڭ قۇرەيش بايقۇتىنىڭ ئاخىرقى مەزگىلىدە، يەنى ئۇنىڭدىن كېيىن نازىل بولغانلىقىنى تەخمىن قىلغىلى بولىدۇ. بۇ ئەھۋالدا مەزكۇر سۈرە پەيغەمبەرلىكنىڭ 9-يىلىدا نازىل بولغان بولسا كېرەك. ئىبن ئابباستىن كەلگەن مەشھۇر قۇرئان نازىل بولۇش تەرتىپىدە مەدىنىدە نازىل بولغان جۈمە، مۇنافىقۇن سۈرىلىرىنىڭ ئارىسىغا، جابىر بىن زەيد ئارقىلىق يېتىپ كەلگەن ئىبن ئابباس تەرتىپىدە ئىنشىقاق، ئەنكەبۇت سۈرىسى ئارىسىغا، باشقا تەرتىپلەردە مۇئمىنۇن، تۇر سۈرىسى ئارىسىغا تىزىلغان. قەدىمكى تەرتىپلەرنى نەزەردىن ساقىت قىلمىغان ھالدا، سۈرىنىڭ مەزمۇنى، ئىچىدىكى ئىمالار، ھەدىس ۋە سىيەر مەنبەلىرى ئارقىلىق يېتىپ كەلگەن رىۋايەتلەرگە ئاساسلىنىپ شەكىللەندۈرگەن ئىزاھاتلىق تەرتىپىمىزدە بۇ سۈرە ئەراپ، رەئد سۈرىسى ئارىسىغا توغرا كەلمەكتە. سۈرە مۇقەتتە ھەرپلىرى بىلەن باشلانغان ۋە بۇ ھەرپلەر بىلەن باشلانغان باشقا سۈرىلەرگە ئوخشاش ۋەھىي، بۇ ھەقتە ئوخشاش ۋەھىي ھەققىدە توختالغان. بۇ كىتاب قۇرئاننىڭ، يەنى ئالەملەرنىڭ رەببى تەرىپىدىن نازىل بولغانلىقىدا ھېچ شۈبھە يوق. ئۇنىڭدىن كېيىنكى ئايەتتە ئىنكارچىلارنىڭ ۋەھىينى ھەزرىتى مۇھەممەد توقۇپ چىقتى دېگەن تۆھمەتلىرى تىلغا ئېلىنغان. بۇ خىل ئۇسلۇب بىلەن باشلانغان باشقا سۈرىلەردە كۆرۈلگەندەك، مەۋجۇدىيەتنىڭ يارىتىلىشى ھەققىدىكى ئايەتلەر ئۈستىدىن كىشىنىڭ دىققىتىنى ئاخىرەت ھاياتىغا بۇرايدۇ ۋە ئاللاھنىڭ ئاسمانلارنى ئالتە باسقۇچتا ياراتقانلىقى بايان قىلىنىدۇ. بەلكىم بۇ ئارقىلىق خىتاب قىلىنغۇچىغا ئىجتىمائىي ئۆزگىرىشنىڭ بىردەمدىلا بولمايدىغانلىقى، يەنى جەمئىيەتنىڭ بىردەمدە ئۆزگىرىپ قالمايدىغانلىقىنى، بۇنىڭ بەلگىلىك ۋاقىت ۋە باسقۇچتا قەدەممۇ قەدەم ۋۇجۇدقا چىقىدىغانلىقىنى ئىما قىلىنغان بولسا كېرەك. ئاسمان زېمىننىڭ يارىتىلىشى ھەققىدىكى بايانلار ئافاق ئايەتلىرى بولۇپ، ئىنساننىڭ ئىلمىي نۇقتىسىدىن لايدىن، بىيولوگىيەلىك نۇقتىسىدىن مەنىدىن يارىتىلغانلىقى بايان قىلىنغان. بۇ ئارقىلىق ئىنساننى ياراتقۇچىسى ئالدىدا كەمتەر بولۇشقا دەۋەت قىلماقتا. ھەم ياراتقۇچىنىڭ ئۆزى ئۈستىدىكى ئەمگىكىگە كىشىنىڭ دىققىتىنى ئاغدۇرۇش، ھەم يارىتىلىش سۈننىتى، يەنى قانۇنىيىتى ئۈستىدىن ئۆزگىرىشنىڭ بىر جەريان تەلەپ قىلىدىغانلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن بۇ ئۇسلۇب ئىشلىتىلگەن. چۈنكى 7-ئايەتتىكى «ۋە بەدەئە خەلقەل ئىنسانى مىن تىن»، ئۇ ئىنساننى يارىتىشنى لايدىن باشلىدى. ئىبارىسىدىكى باشلىدى پېئىلى ئىنساننىڭ يارىتىلىشىنىڭ بەلگىلىك بىر جەرياننى باشتىن ئۆتكۈزۈش بىلەن ۋۇجۇدقا چىققانلىقىنى مۇنازىرىسىز شەكىلدە ئوتتۇرىغا قويماقتا. مۇنازىرىسىز شەكىلدە ئوتتۇرىغا قويماقتا، قېرىنداشلار. ئاندىن ئاخىرەتكە مۇناسىۋەتلىك تەپسىلاتلار بايان قىلىنغان. نېمە ئۈچۈن كائىنات ۋە ئىنساننىڭ ماددىي يارىتىلىشى بىلەن مۇناسىۋەتلىك تاكامۇللىشىش قانۇنىيىتى، يەنى مۇكەممەللىشىش قانۇنىيىتى، قانۇنى ئاساسىدا بىر جەرياننى باشتىن ئۆتكۈزگەنلىكى ھەققىدىكى بايانلاردىن كېيىنلا ئاخىرەت بىلەن مۇناسىۋەتلىك ئايەتلەر كېلىدۇ؟ جاۋاب: چۈنكى ئاخىرەت ھاياتى دۇنيا ھاياتىنىڭ تەقەززاسى ۋە تەبىئىي نەتىجىسىدۇر. ئىلاھىي ئەجىر ئەڭ يۇقىرى سەۋىيەدە ئۆزىنى نامايان قىلغان ئىنسان تۈرىنىڭ مەۋجۇت بولۇشى بۇ دۇنيادىكى ھايات بىلەن چەكلەپ بولمايدۇ. ئىنسان دېيىلگەن بۇ شاھ ئەسەر ساھىبىنىڭ ئۇنى ئەقىل، ئىرادە ۋە ۋىجدان بىلەن زىننەتلىشى ئەسلىدە ئۇنىڭغا ماددىي مەۋجۇدىيەتتىن ھالقىغان بىر ھاياتنى تەقدىر قىلغانلىقىنى كۆرسەتمەكتە. ئەقىل، ئىرادە، ۋىجدان، روھ ئۈچلۈسى دەيدۇ، روھنىڭكى ئۈچ كېزىكى. ئىنسانغا ئەقىل، ئىرادە، ۋىجدان، ئۈچ دانە نەرسىنى ئېسىمىزدە چىڭ تۇتايلى. ئاخىرەت ھاياتى ئىنساننىڭ تاكامۇللىشىشى سەپىرىنىڭ باشقا بىر ئۆتۈڭى بولۇپ، جەننەت ئىنسان تاكامۇللىشىش سەپىرىدە يېتىپ بارىدىغان ئاخىرقى مەنزىلدۇر. يەنى گول، ئاخىرقى مەنزىل. ئىنسان تاكامۇللىشىش سەپىرىنىڭ ئاخىرقى نۇقتىسىغا يېتىپ بارغاندا، جەننەتتىن ئىبارەت مەنزىلگە يېتىپ بارغان بولىدۇ. ئىنساننىڭ ئېلېمېنتلىق ۋە بىيولوگىيەلىك يارىتىلىشى بايان قىلىنغان ئايەتلەردىن كېيىن باشقا بىر مەنبەدىن بىلگىلى بولمايدىغان ئالاھىدە بىر مەلۇمات بېرىلگەن. يەنى، ئاللا يارىتىلىش مەقسىتىنى ئەمەلگە ئاشۇرغۇدەك ئىقتىدارغا ئىگە بولغان ئىنسانغا ئۆزىدىن روھ پۈۋلىگەن. بىسمىللاھىررەھمانىررەھىم. ثم سواه ونفخ فيه من روحه وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. صدق الله العظيم. ئاندىن ئۇنى يارىتىلىش مەقسىتىنى ئەمەلگە ئاشۇرغۇدەك ئىقتىدارغا ئىگە قىلىپ، ئۆزىدىن روھ پۈۋلىدى ۋە سىلەرنى ئاڭلاش ۋە كۆرۈش ھەم ھېس-تۇيغۇ ۋە چۈشىنىش قابىلىيىتىگە ئىگە قىلدى. سىلەر ئاز شۈكۈر قىلىسىلەر. بۇ ھەقىقەتەن ناھايىتى ئالاھىدە قىممەتكە ئىگە مەلۇمات بولۇپ، بۇنى پەقەت ئاللاھلا بىزگە بېرەلەيدۇ. ئېيتىپ بېرەلەيدۇ، بېرەلەيدۇ. ئايەتنىڭ ئاخىرى بېشىدىكىگە ئوخشاش كىشىنىڭ دىققىتىنى تارتىدۇ. سىلەرگە ئاڭلاش ۋە كۆرۈش، ھېس قىلىش ۋە چۈشىنىش قابىلىيەتلىرىنى بەخش ئەتتى. ئاڭلاش، كۆرۈش، ھېس قىلىش ۋە چۈشىنىش. ئاللا ئىنسانغا روھ پۈۋلەشتىن بۇرۇن ئىزچىل ئۇ دەپ خىتاب قىلغان. ئىنسان روھ پۈۋلىنىشتىن بۇرۇن نەزەرگە ئالغۇدەك نەرسە ئەمەس ئىدى. پەقەت ئۈچىنچى شەخس بىرلىك ئالمىشى بىلەن خىتاب قىلىنغان بىر شەيئى ئىدى. قاچان روھ پۈۋلەنگەن بولسا، شۇنىڭدىن باشلاپ خىتاب شەكلىدە ئۆزگىرىش بولغان. روھ پۈۋلەنگەن بەشەر ئەقىل ۋە ئىرادىگە ئىگە بولۇپ، ئىنسان بولغانىدى. مانا بۇ ۋاقىتتا ئاللا ئۇنىڭغا بىۋاسىتە ۋە سىلەر، سىز دەپ خىتاب قىلىشقا باشلىغان. بۇ ئارقىلىق ئىنساننى شەرەپلەندۈرگەنىدى. بۇنى بىلگۈچى ئۈچۈن ئۇنىڭ ئۆزى ناھايىتى چوڭ نېمەتتۇر. بۇنى بىلگۈچى شۈكۈر قىلىدۇ. لېكىن بۇنىڭ قەدرىنى بىلمىگەنلەر بۇ سەۋەبتىن ئايەت، سىلەر ھەقىقەتەن ئاز شۈكۈر قىلىسىلەر دەپ ئاخىرلاشقان. ئۇنداقتا نېمە قىلىش كېرەك؟ ئىنساننىڭ ئەقىل ۋە ئىرادىسىنى ئىشلىتىشكە تەرغىب قىلىش. بۇنىڭدىن باشقا يەنە بىر يول بار. يەنى ئىنساننى مەجبۇرىي بۇ يولغا كىرگۈزۈش. ئەمما بۇ توغرا ئەمەس. ئاللاھمۇ بۇنداق قىلىشنى خالىمىغانىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس أجمعين. والناس أجمعين. صدق الله العظيم. ئەگەر بىز خالىغان بولساق، ھەممە كىشىنى توغرا يولغا مەجبۇرىي باشلايتتۇق. لېكىن ياخشىلار ياماندىن ئايرىلسۇن ۋە بېكىتىلىپ بولغان جەھەننەمنى كۆرۈنمەيدىغان ئىرادىلىك مەۋجۇدىيەتلەر ۋە ئىنسانلارنىڭ ئەسكىلىرى بىلەن توشقۇزۇش ھۆكمىنى رېئاللىققا ئاشسۇن دەپ بۇنداق قىلىشنى خالىمىدۇق. يەنى بىز مەجبۇر قىلمىدۇق. خالىساق، ھەممە ئادەم مۇسۇلمان بولاتتى، لېكىن بىز بۇنى خالىمىدۇق. ياخشى بىلەن يامان، لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلە دەيدىغۇ سۈرە تابارەكنىڭ بېشىدا. ئەينى ئوخشاش، قايسىڭلارنىڭ ياخشى ئەمەلنى قىلىدىغانلىقىڭلارنى سىناش ئۈچۈن بىز ھاياتنى، ئۆلۈمنى، ھاياتنى ياراتتۇق دەيدۇ. ئۆز ئىرادە ۋە ئەقلى بىلەن توغرا يولنى تاپالمىغانلار جازاغا لايىق بولىدۇ. چۈنكى ئۇلار ئۆزلىرىگە ئامانەت قىلىنغان ئىرادە ۋە ئەقىل نېمىتىگە خىيانەت قىلغان. ئەمما بۇ ئامانەتكە ساداقەت كۆرسەتكەنلەرگە جەننەت مۇكاپاتى بېرىلىدۇ. مانا بۇ نۇقتىدا قۇرئاندىكى جەننەت ھەققىدە كىشىنىڭ دىققىتىنى جەلپ قىلىدىغان ئايەتلەردىن بىرسى بايان قىلىنىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون. صدق الله العظيم. ئۇلارنى مۇكاپاتلاش يۈزىسىدىن ئاللاھ جەننەت ساقلىغان ۋە ئۇلارنى خۇشال قىلىدىغان كاتتا نېمەتنى ھېچكىم بىلمەيدۇ. ئۇلارنى مۇكاپاتلاش يۈزىسىدىن ئاللاھ جەننەتتە ساقلىغان ۋە ئۇلارنى خۇشال قىلىدىغان كاتتا نېمەتنى ھېچكىم بىلمەيدۇ. ئاندىن ئۆتمۈشتە ئۆتكەن ئۈممەتلەردىن ئۆرنەك ۋە ئىبرەت مىساللىرى تىلغا ئېلىنغان. سۈرە ئىنكار قىلىشتا چىڭ تۇرغانلارنى ئاگاھلاندۇرغان بىر ئايەت بىلەن ئاخىرلىشىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. فأعرض عنهم وانتظر إنهم منتظرون. صدق الله العظيم. سەن ئۇلاردىن يۈز ئۆرۈگىن. سۆزلىرىگە پەرۋا قىلىپ كەتمىگىن. ئۇلار ئاللاھتىن كېلىدىغان ئازابنى كۈتۈشكە رازى بولغان ئىكەن، سەنمۇ ئۇنى كۈتكىن. قەدىرلىك قېرىنداشلار، دېيەرلى فېيسبۇكتىكى قارداشلىرىم، شىمدى بۇرادا تاكاكو يانائى قاردىشىمىز دە دىنلىمىش، يەنى ژاپون مۇسۇلمان قاردىشىمىز، ئاللا ئۇندىن رازى بولسۇن. ئاندىن سونرا ئانا يۇرت قېرىندىشىمىز بەك ياخشى سۆزلەپسىز دەپتۇ، ئاللا سىزدىنمۇ رازى بولسۇن. مەن ئۆزۈم سۆزلىگەن نەرسە ئەمەس، پەقەتلا بۇ تەرجىمە قىلىنغان ئەسەرنى مەن سىلەرگە سۇندۇم، قېرىنداشلار. ئەگەر مەن سۇنغان نەرسىنى ياخشى كۆرۈپ، بەك ياخشى سۆزلەپسىز دېگەن بولساڭلار، بۇ تەقدىرلەر تەرجىمان قېرىندىشىمىزغا ۋە يازغۇچى قېرىندىشىمىزغا، ئۇنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا قانچىلىك شۈكۈر ئېيتساق، بىزگە قۇرئان ئىلمىنى ئۆگىنىش، شۇنىڭ بىلەن شەرەپلەندۈرۈش بىر نېمىسىگە بىزنى مۇيەسسەر قىلغانلىقى ئۈچۈن ئۇنىڭغا، ئاللاھقا مىڭ شۈكۈرلەر ئېيتىمىز. زۆھرە ئۆزجان قاردىشىمىز دە دىنلىمىش، يەنى ئۇيغۇرچە، يەنى تۈركچىدىن چوق فەرق ئەتمەس، ئەمما دىققىتىنى ۋېرىسىنىز، 60% ھېچ ئۇيغۇرچە ئۆرەنمىدى دېسىنىز، سۆيلىدىكلىرىمنىڭ 60%ىنى، ئەگەردە بۇ قۇرئان ئۈزەرىندە، ئىسلام ئۈزەرىندە كونۇشۇرساق، 70%ىنى دىنلىيەبىلىرسىنىز. ئەمما، يەنى بىزى يابانجى سانمايىن، ئۇيغۇرلار، ئۇيغۇر تۈركلىرى دىيەبىلىرسىنىز. ئۇيغۇر لەھجىسى زاتەن تۈركچىنىڭ ئەسلى، ئۆز تۈركچە بۇدۇر دىيە بۆيلە كەندىمىزنى ئۆز سانارسىنىز، ئىنشائاللا. قافىمىزدىكى، زېھنىمىزدىكى ئۇ دۇۋارلار يىقىلاجاق، بىر-بىرىمىزنى داھا ئىيى ئانلاياجاغىز، ئىنشائاللا. شىمدى قويۇڭ تۈركچە، يەنى سىزىن يېرىنىزدە باشقا بىر ئۇيغۇر قاردىشىمىز دا دىنلىسە دە، بەلكى دە بەزىلىرى ئانلىمازلار. يەنى، ئۆيلە بىر شەي كى، دىل، يەنى، ئەگەر قارشىنىزدىكى ئىنسان سىزگە گۆنۈل قۇلاغىنى ۋەرمەزسە، سىزىن سۆيلىگىنىزنىڭ 60%ى، 80%ى بوشۇنا گىدەجەك. ئىنسان سادىجە 20% ۋەيا كەندى گېرەكلى ئولان بىر يەرنى جۈببىمىزدە ئۇنى قىسىپ ئالاجاق. ئاندىن سونرا ئۇنىڭ ئۈزەرىندىن يورۇم ياپاجاق ۋەيا بىزە دەيەر پىچەجەك. بۆلە بىر ئىنسانلار چوق. O yüzden anlaşamıyoruz. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دىيور يا، يەنى ھانگى سۈرە ئىدى؟ يەنى بىز سىزلەرنىڭ چەشىت-چەشىت دىللەردە، يەنى ياپمامىز، يەنى قەۋم، قابايىللار ئولمىنىز، بىر-بىرىنىزنى ئاڭلىمىنىز ئۈچۈن دىيور. ئاللا بىزنى ئۇ ئۈچۈن ياراتمىش، يەنى رەڭلى-رەڭلى بۆلە ھەر چەشىتلى دىللەردە. ئەمما بىز بىر-بىرىمىزنى ئاڭلىماق يېرىنە، يەنى يابانجىلارنى بىراقىن، كەندى ئارىمىزدا تۈركچە كونۇشان ئىنسانلار بىلە بىر-بىرىنى ئاڭلىمىيور. يەنى ئىنشائاللا بىر-بىرىمىزنى ئىيى ئاڭلىمايا، يەنى ئاللانىڭ ئاڭلاتتىغى گىبى كەندىسىنى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، ئىسلامنى ۋە بىزى، ياراتىلمىش ئولان بىز ئىنسانلارى كائىناتى داھا ئىيى ئاڭلىماق ئۈچۈن ئىنشائاللا قۇرئانا، قۇرئانىي بىر دىل، يەنى قۇرئانا سارىلمامىز ۋە ئۇندىن دەرس ئالمامىز گېرەكىيور. زاتەن ئالاجاق چوق دەرسلەر بار. قۇرئانى كەرىمدە سۆيلەنمىش، قىسەسىل ئەنبىيا، يەنى ئىنسان، يەنى 6000 قاچ يۈز ئايەتنىڭ ئىچەرىسىندە، يەنى 2000دىن فازلىسى ئىنسانلار، ئىنسانىيەت مەدەنىيىتى، پەيغەمبەرلەرنىڭ قىسسەسى، ئاندىن سونرا ئۇ پەيغەمبەرلەرنىڭكى گۆندەرىلدىگى قەۋملەرنىڭ بەزى پەيغەمبەرلەرگە قۇلاق ۋەرمىگەن قەۋملەرنىڭ ھالاكىتى، ئىسرائىلىيات ئىلگىلى بىرچوق شەي بار، تارىخ بار. يەنى بىزە زاتەن نە ياپارساق، ناسىل بىر سونۇجا ۋارابىلەجەگىمىزى گۆستەرمىش ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇرادىن، يەنى ئالاجاق چوق دەرسلەر بار. شىمدى دە ياشىيورۇز، يەنى دەرس ئالمىدۇق. ئاندىن سونرا شىمدى بىزە داھا ئاجى-ئاجى دەرسلەر گۆرۈيورۇز. ھەلەپ دۈشتى دىيورۇز، يەنى دۈشمەك ئۈزرە. جىۋارىمىزدا ياشانان بىرچوق ئولايلار بار. بۇنى، يەنى ئىنشائاللا قۇرئانىي بىر پەنجەرىدىن باقتىغىمىزدا، يەنى ياپتىقلىرىمىز كەندى ئېلىمىز ئۈزەرىندىن ئولدۇغى، نەدەنىندىن ئولدۇغىنى ئىيى قاۋرىيابىلىرىز ئىنشائاللا. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار، ئاندا بولسا بۈگۈنكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دەرسىمىزدىكى نازىل بولۇش تەرتىپى بويىچە 57-دەرس سۈرە سەجدە مىشەدە تامام بولغان بولدى قېرىنداشلار. ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى كۈننىڭ تېخىمۇ مۇبارەك بولۇشىنى، ئەتە، ئۆگۈن، كەلگۈسى كۈنلىرىنىڭكى ئىنشائاللا قۇرئاننىڭ سايىسى ئاستىدا، قۇرئاننى ھەقىقىي ياشاپ، ئۆزىمىزنىڭ تۇرمۇشىدا، ھاياتىمىزدا ئۆتۈش ئۈچۈن، قۇرئاننى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئۈچۈن، تەكچىگە ئېسىپ قويغان قۇرئاننى ئېلىپ، ئوقۇپ، ئەقلىمىزدىن ئۆتكۈزۈپ، قەلبىمىزدە ئۇنىچۇ تەپەككۇر قىلىدىغان، ئىنشائاللا. ئۇندىن كېيىن ھاياتىمىز ئۇنىڭ بىلەن شەكىللىنىدىغان، بەرپا بولىدىغان بىر گۈزەل ئىككى دۇنيالىق بىر ھاياتنى بىزگە نېسىپ ئېتىش ئۈچۈن ئاللاھتىن تىلەيمىز. بۇ فېيسبۇك قۇرئان ھالقىسى دەرسىمىزنى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىنى داۋام ئېتىمىز. ئاللاھ بىزگە ئۆمۈر بەرگەن مۇددەتچە، ئىنشائاللا. ئۇندىن باشقا ياخشى بىر خەۋىرىم بار. ھەپىنىزنىڭ بىلدىكى قەدەرىيلە، مۇستافا ئىسلام ئوغلى خوجىمىزنىڭ قۇرئان، يەنى قۇرئانغا گۆرە ئىسلام نېمە؟ يەنى ئىسلام نېدىر كىتابى بار. ئۇ كىتابىن بۇ چىنجىسى، گۆرۈن، چىنجىسىنى چىقاردۇق، ئەلھەمدۇلىللا. بۇ دا بىر سەنىدىن ئاشقىن بىر پروژە. بۇنىڭ بىر كىتاب ھالىنە گەلمىسى ئىچىندە بىر 5-6 ئايىمىز گەچمىش ئولدۇ. تەرجىمان قاردىشىمىز، دولقۇن قاردىشىمىزگە ئاللاھتىن مۇكاپات دىلىيورۇز. بۇ كىتابىن يازارى بولغان خوجىلىرىمىز ۋە بۇ پروژىدە يەر ئالغان ئىنگلتېرەدىكى، ئامېرىكىدىكى ۋە تۈركىيەدىكى بارلىق، يەنى تۈركچە كىتابىنىڭ روياپقا چىقماسى ئۈچۈن ياردىمچى بولغان تۈم خوجىلىرىمىزغا ئاللاھتىن سالام، ئاللاھتىن مۇكاپات دىلىيورۇز. ئۇندىن باشقا بۇ كىتابىن چىنجە ۋە جاپونجە پروژىسىنى بەن يۈرۈتۈيوردۇم، بىزنىڭ شىركەت يۈرۈتۈيوردۇ. ئەلھەمدۇلىللا، شىمدى تۈركچە، چىنجىسىنى بىتىرمىش ئولدۇق. ئىنشائاللا، سىرادا جاپونجىسى دا گېلىجەك. بۇنى دا تارقىتىپ كېتىجەم، ئىنشائاللا. گېلەجەك سەنە مارت ئايلىرىندا، بەلكىدە نىسان ئايلىرىندا جاپونجە ئىسلام نېدىر كىتابىنى دا گۆرۈجەز، گۆرمۈش ئولىجاز. ئىنشائاللا، بۇ كىتابتىن 2000 ئادەت باستۇردۇق. بەلكىم بىلدىگىنىز چىن، يەنى ئىش ئادەملىرى ۋەيا تانىدىغىنىز بىر مۇھەندىس ۋەيا بىرى ئولابىلىر. يەنى ئونلارا دا ئىسلامى، ئونلارا دا بۇ كىتاب ئاراچىلىقى بىلەن قۇرئاندىكى ئىسلام، يەنى قۇرئان پېرسپېكتىۋىنە گۆرە، قۇرئانغا گۆرە ئىسلام نېمە دىيە بۇ كىتابى ئونلارا ئوقۇتاراق ۋەيا ھەدىيە ئېدەرەك ئونلارنى بىلگىلەندۈرمۈش ئولۇرۇز، ئىنشائاللا. دۇنيانىڭ باشقا يەرلىرىندە ئەنە بۇ كىتابىن چىنجىسىنى ئىستىيەن ئارقاداشلار ئولۇرسا، بېنىملە ئىرتىباتقا گېچەبىلىر. ھەپىنىزنى ئاللاھقا ئامانەت ئېدىيورۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.